بسم اللہ الرحمن الرحیم۔ یا علی، توں ہی توں ہے میرا امام۔ الحمد للہ رب العالمین، والعاقبۃ للمتقین، وجنۃ للمؤمنین، ونار للکافرین والمنافقین۔ بے شمار۔ الصلاۃ والسلام علی من کان نبیا وآدم بین الماء والطین۔ صلوات۔ سید الثقلین، یا شمس المشرقین والمغربین، جد الحسن والحسین، ابی القاسم محمد، صلوات۔ الضارب بالسیفین الطاعن بالرمحین، ضربۃ علی یوم الخندق افضل من عبادۃ الثقلین۔ والد السبطین الحسن والحسین، نعرۂ حیدری۔ الصلاۃ والسلام علی السیدۃ الجلیلۃ المخدومۃ المحرومۃ عن میراث ابیہا، سیدۃ نساء العالمین۔ اللہم سلطان وفا دی نگری دا کھڑی پچھدی ای بھیݨ صلاح۔ یار بس کر۔ آ شمر ڳئے وچ خیمیاں دے، میݙی سائݨ دی لٹاݨ ردا۔ سلطان وفا دی نگری دا کھڑی پچھدی ای بھیݨ صلاح۔ آ شمر ڳئے وچ خیمیاں دے، میݙی سائݨ دی لٹاݨ ردا۔ ہݨ کیڑھے ویر کوں تݙ مارے ڳئی، بھیݨ دا دل گھبرائے۔ جے لہہ ڳئی چادر سائݨ میݙی دی، مر ویسی عیان دی مائی۔ سلطان وفا دی نگری دا کھڑی پچھدی ای بھیݨ۔ آ شمر ڳئے وچ خیمیاں دے، میݙی سائݨ دی لٹاں۔ ہݨ کیڑھے ویر کوں سݙ مارے ڳئی۔ جے لہہ ڳئی چادر سائݨ میݙی دی، مر ویسی عیان۔ غازی آہدے سائݨ کوں آکھ نوکر پیا آہدے، ہݨ کیڑھے مشورے پچھدی ایں وچ بن۔ میݙے جگر تے خنجر چلا ڳئی اے، خاموشی میں۔ اڄ فجر ویلے میکوں مل ویندی، جنگ لڑݨ دی جے۔ تاں میں پچھ گھندا انہاں شامیاں توں بی بی۔ الاعلان والعذاب، شمر ملعون، سارے آکھو۔ سݙیا تے شہید اعظم نے کٹا ہویا سر چائس۔ اللہ ڄاݨے کیویں۔ کھٻے ہتھ اچ بھا دی لمبی، انہاں دے خیمے جلاوݨ پیا ویندا ہے، جنہاں دا بجھاوݨ والا کوئی نہ۔ جیو۔ میرے استاد مرحوم محقق اعظم، مفسر قرآن علامہ حسین بجاڑا، او پڑھدے آئن، مومنو دعا منگی کرو، او گھر کوں بھا نہ لڳے، جئیں گھر پاݨی نہ ہووے۔ پاک سائݨ دی ڄائی کوں واپس ویندا ݙٹھے۔ ہکل مار کے آہدے، زہرا دی دائی، زہرا ڄائیاں دو میݙا سنیہا گھدی ونڄ۔ کیڑھا؟ اپݨی سائݨ کوں آکھ، بھرا دا قاتل پیا آہدے، ہݨ رو نہیں ملکہ، یثرب دی کر۔ تیݙی 6 لکھ ٻانہہ جتے تک نہیں پوندی۔ ہݨ روندی کیوں ایں، سݙ غازی کوں کرے تیݙی آ۔ میں ہر مستور دا برقع لٹݨے، صدقہ۔ جݙاں شمر نے طنزیہ ڳل کیتی، ڳیا ہل سارا۔ اوں ویلے دائی او فضہ کوں ونڄ آکھ توں اماں اڄ ویر میݙے کوں کھڑی پچھدی ای بھیݨ۔ ݙس آپ لہاں یا شمر لہاوے میری ماں۔ طبیعت میری ٹھیک نہیں، مینوں 10 ݙیہاڑاں توں بخار ہوندے اس ٹائم۔ بہرحال تھوڑا جیہاں حاضری ہو ونڄے۔ ہک جملہ پاک سائیں دے وسدے زمانے دا، ٻچہ کم کرو بھائی، چا ونڄو ایکوں۔ تے ہک درد دا ویݨ۔ کݙاں علی دی دھی دے بخت ہن۔ کݙاں وسدی ہئی۔ میری پاک سائیں دے ناں دا ترجمہ بݨدا ہے باپ دی زینت۔ باپ دی زینت اولاد او بݨدی ہے جیندے ہر صفات باپ والے ہوون۔ جیڑھیاں جیڑھیاں صفتاں دا مالک میݙا مولا امیر کائنات ہئی، انہاں اوصافاں دی مالک ہئی علی دی دھی۔ چھوٹا سن ہئی، تہجد پڑھی اس، قرآن دی منزل، صبح دی نماز، اللہ ڄاݨے حقیقتاً نندر ہیس یا سڄݨاں دی ازمائش واسطے۔ ٻانھی کوں حکم ݙتس، دیوار دے سائے تے میکوں بستر بݨا ݙے، میں تھوڑی دیر آرام کر لواں۔ دائی بستر بݨائے، سائݨ سم ڳئی۔ سورج چڑھ آیا، سورج چڑھدا ہے، پچھاواں ہٹدا ڳئے۔ سائݨ دے وجود تے دھپ آئی۔ دائی ݙٹھا، پاک سائݨ کوں اطلاع ݙتی، معظمہ سائݨ، تیݙی دھی دھپ تے ستی پئی ہے۔ کیا حکم ہے، کیا کرݨا ہے؟ سائݨ آہدی ہے، میکوں نہ ݙسو، ایندے بابے علی کوں ݙسو۔ دائی علی مولا کوں ݙسا۔ مولا علی فرمائے، ایندے حسن بھرا کوں ݙسو۔ دائی حسن امیر کوں ݙسا۔ حسن فرمایا، ایندے حصے دے بھرا حسین غریب کوں ݙسا۔ دائی حسین کوں اطلاع ݙتی، سید دے ہنجوں تر آئن۔ تے ہائے اماں، میݙی بھیݨ دھپ تے ستی پئی ہے، ایݙی گرمی تے نندر پئی ہے۔ آ سردار، آ کے ݙٹھس تے دھپ تے ستی پئی ہے۔ اماں، جیکوں ماء بتول نہیں جڳایا، میݙے ݙیکھ بھائی، جیکوں بابے نہیں جڳایا، حسن نہیں جڳایا، جڳیندا میں نہ۔ آپ نمازیاں کوں ٻیٹھے دوزانو، جیویں نمازی تشہد تے ٻہندن، ہتھ ودھا کے عبا پا کے چھاں بݨائی ٻیٹھے۔ ہتھ رجھ ڳئے، پیشانی تے پسینہ کٹھا تھئے، صاف نہیں کر سڳے۔ پسینے دے قطرے موتی بݨ کے بھیݨ دے چہرے تے لڳے۔ اکھ کھلی ہے، ݙٹھس تاں آپ اوکھا ٻیٹھے، بھیݨ تے چھاں بݨائی ٻیٹھے۔ اٹھیندی آئی ہے، بھرا دے ڳل اچ ٻاہیں پا کے آہدی ہے، توں کوئی تکلیفاں دے ݙا دے۔ میکوں جڳایا ہویا، ایݙی گرمی تے دھپ تے ٻیٹھے۔ سید آہدے، اماں ڄائی کوئی تکلیف نہیں، تیکوں آرام دی نندر ہئی۔ بی بی آہدی ہے، بھیݨ تے منتاں ودا لیندیں۔ سید آہدے، کوئی منت نہیں، اے زندگی دا ادھار ہے۔ کݙاں میں دھپ تے سم پوساں، چھاں چا بݨویں۔ ارے میں جو نہ سمݨ ݙیساں، مالک کوں آکھساں ونڄ بھرا کوں جڳا۔ سید آہدے، المال ادا ہوئی وت کیویں کریساں؟ بی بی آہدی، اکبر قاسم کوں بھیڄیساں۔ سید آہدے، مکدی مکا، کوئی نہ بچ ونڄی۔ آہدی ہے، برقع پیساں، آپ لڳی آساں، تئیں وانگ مٹی تے ٻہہ ویساں، ہتھ ودھا کے چادر پا کے چھاں بݨیساں۔ سید آہدے، چادر نہ ہووی۔ بی بی آہدی ہے، ایہو جئی لٹ پئے ڳئی، چادر نہ ہوئی۔ ہتھ ودھیساں، وال کھلیساں۔ سید آہدے، ہتھ رجھ ونڄنی۔ اے بچپن دی ڳالھ ہئی، بچپن اچ انتظار کیتی، جوانی اچ انتظار کیتی، سمے تے میں چھاں بݨاواں۔ جوانی وی ڈھل ڳئی، بخت وی ڈھل ڳئے۔ 10ویں دی پیشی دا بھرا ماریس۔ 12 محرم دے 12 وڄے تک ایویں ٻیٹھی رہی ہے جیویں کجھ نس لڳدا۔ 12 وڄے ݙینہہ دے شمر اعلان کیتے، سجاد، پھپھیاں کوں آکھ اٹھاں تے چڑھن، کوفے ڄلݨے۔ چپ کر کے اٹھی کھڑی۔ دھیاں آلے جیڑھے ٻیٹھے ہو، 4 سالاں دی حسین دی دھی پھپھی کول آ کے آہدی اے جو آہدے کوفے ڄلو، قل خوانی نہ کریسوں؟ سئیݨ آہدی اے قل خوانیاں او کریندن جنہاں دے گھر کوئی مکاݨ آوے۔ کوئی مکاݨی نہ آوے، اساں کوئی تھوڑیاں ہیں۔ بابے دی لاش تے نہ گھن ویسیں؟ سئیݨ آہدی اے کہ تاں پتہ نہیں، نہ ونڄاں ہا۔ تیݙے ارادے ہن تاں گھن ونڄاں۔ سجاد، شمر کوں آکھ، میݙی پھپھی پئی آہدی میں بھرا دی لاش تے ویساں۔ میݙو ݙیکھ ٻچڑا، اوئے میݙو ݙیکھ، اوئے میݙو ݙیکھ، ڳل ہا، میݙو ݙیکھ۔ رووݨ نہیں، جے کوں رووݨ نہ آوے یا بے خیالی چ ٻیٹھے ہو۔ کائنات چ ٻئی کوئی مثال ہے جو مقتول دیاں بھیݨیں قاتل کول پچھن؟ ایݙا کمینہ ظالم قاتل ہی سݨے جو بھیݨ پچھے تے قاتل آکھے ساݙے کول ٹائم کوئی نہیں۔ میݙا امام آہدے پھپھی اماں بھرا دے رلے کس ڳئی ہووے ہا، اے ٹائم نہ ݙیکھݨا پووے ہا۔ او ذلیل آہدے ٹائم کوئی نہیں۔ سئیݨ آہدی او آکھے پیا توں امام ہے، توں ݙس بھیݨ تے ٹائم کوئی جوڑ ہے؟ ٻچڑا میں لڳی ڄلاں، اگر میں اڄ ایویں لڳی ڳیوم، قیامت تک قانون بݨ ویسی۔ قیامت تک کہیں مقتول کوں بھیݨ رو نہ سڳسی۔ میکوں اجازت ݙے۔ سیدہ دا اجازت تھی۔ میری سئیݨ آہدی اے سکینہ۔ جی پھپھی۔ سئیݨ آہدی اے وال کھول۔ سکینہ آہدی اے کیویں کھولاں وال؟ تہاݙے قد بلند ہن، میݙے ڳل اچ رسی ہے۔ سئیݨ آہدی اے سر کوں جھٹکا ݙے۔ سکینہ سر ہلائے۔ زمین ہلی، شمر تازیانہ چا کے سجاد دے دوڑے۔ علی دی دھی غضب وچ آ کے، بابے علی آلے جلال وچ آ کے آہدی، او بے غیرت، ہتھ اتاں نہ پیا کریں۔ او ٻیا ٹائم ہا توں خنجر مٹھا کریندا رہے، میں ݙیہدی رہی ہاں۔ میں حیدری جلال وچ آں، قیامت میرے اختیار وچ ہے۔ میری سئیݨ زمین کوں حکم ݙتا ہے، ذلیل کوں نڳل۔ اور زمین ایکوں زانواں تک نڳل چھوڑے۔ اے گھبراݨے، تازیانہ سٹ گھتس تے آہدے سجاد قیامت آ ڳئی ہے۔ سید آہدے قیامت ٻہوں دور ہے، زمین کیوں نڳلیندی پئی ہے؟ سید آہدے او صالح پیغمبر دی ݙاچی دے توݙے دی جیڑھا فریاد سݨدے، میݙے کول جو 48 یتیم کھڑے۔ مینوں بخار کیتی ذلیل ٻیٹھے، مگر ہک ویݨ سݨیناں۔ اچھا، ضرور ونڄݨا وے تاں پھوپھیاں کوں آکھ زیادہ ٹائم نہیں، ہکو ویݨ کرن۔ اے تہاݙے نال ڳالھ ہی نہیں، میں اپݨیاں دھیاں نال کریساں۔ پہلے تاں دعا کرنا سید، کئی بھیݨ بھرا دا درد نہ ݙیکھو۔ ہک بھرا مر ویندے، ہک بھرا قتل ہوندے۔ مقتول بھرا دی لاش تے ہک ویݨ نال بھیݨ رڄ ویسی؟ سئیݨ آہدی اے ول آئی ہوئی ڈھیر اے، توڑے اتنا تاں ݙیکھ گھنساں جو لتھا کیویں ہا، نماز کیویں پڑھی اس۔ ڈیرے آلا، سارے سال تہاݙے ماتمی جلوس ہوندن، اے 2 مہینے پکے پکے ہوندن۔ تہاݙے جلوساں دے حلقے ہوندن گول دائرے چ۔ پہلی جیڑھی مکاݨ کربلا دے مسافر دی گول دائرے چ نہیں، قطار اچ ہئی۔ جھکی جئی جاہ تے آ کھڑی ہے، چارے پاسے ݙیکھ کے تے آہدی ہے، سجاد میکوں بھرا ڳول ݙے۔ سید آہدے ڳولیندی او شے جیڑھی دور ہووے، توں تاں کول کھڑی۔ سیݨ آہدی ہے، ݙسدا جو نہیں۔ سید آہدے، کیویں ݙسے، پتھراں دے تلے ہی۔ ہݨ ایمان نال ݙسو، جے بھیݨ دے ہتھ انج ٻدھے ہوئے ہوون، پتھر تے تیر ہٹائس، بھرا کوں حصاں تے تقسیم ݙٹھس۔ کئی ذاکر پڑھدے پئے ہوندن جو حسین کنڈ چا کیتی، میں کیوں پڑھاں؟ حق ہے، حسین کنڈ کر سڳدے؟ حسین اونویں ستا پئے جیویں امت سما ڳئی ہے۔ بھیݨ آکھے کنڈ کر۔ سید آہدے، تیں جی بھیݨ دو کنڈ کراں؟ سیݨ آہدی ہے، بھیݨ دا فائدہ ہی۔ سید آہدے، کیڑھا؟ سیݨ آہدی ہے، سینے تے چمݨ دی جھا کوئی نہیں۔ کنڈ کر، متاں بوسے دی جھا لڳدی ہو۔ حسین کنڈ کیتی، بھیݨ بوسہ ݙیوݨا شروع کیتا ہے۔ اڄاں رڄ کے نیست ݙتے بوسے جو شمر اعلان کیتے، چھوڑو لاشاں۔ جیویں چھڑوائیں لاشاں، میں انج کݙاہیں نہیں پڑھا، ٻئے لوگ ظالم پڑھدن، میں کݙاہیں نہیں پڑھا۔ بس چپ کر کے اللہ دی رضا من کے اٹھی کھڑی ہے، ٹر پئی ہے۔ کپے ڳل اچ آواز ہے، میݙا اللہ مرضیاں والا ہے۔ جیڑھے لحظہ نین وسدے بے کفن دھپ تے چھوڑی ہوئے۔ آہدی ہے ادھار پیا منگدے، بھیݨ دیاں مجبوریاں نہیں۔ او میݙے ہتھ رڄ ڳئے، میݙے کول چادر کوئی نہیں۔ بھیݨیں چپ کر کے ٹریاں۔ 4 سالاں دی دھی ڳل آلی رسی کھلائی، آخری وین۔ پیو دی لاش دا طواف کر کے آہدی ہے، کہیں کوں گلہ نہ ݙے، میں جو نہ ویندی۔ حسین آہدے، کیا کریسیں؟ آہدی، ابوذر دی دھی وانگوں رستہ تے ونڄ ٻہساں۔ قافلے لنگھدن، آکھسن لوکو حسین دی دھی آ۔ میݙا بابا بے گناہ مارا ڳئے، میکوں بابا دفنا ݙیو۔ مولا تیری عبادت قبول۔